پتا چپاں۔ چے گوشے تو گلاتو؟ زلیخا، تو ہر جاگہ کہ دعوا پیدا کنے۔ ہچ کہ ترا جنینانی گپاں گوش داری۔ بس چپ، بس کن، شکن، بس کن۔ ابا! پولیس والا بھائی، نوں سالونک لوگا گوستا، مارا یلہ دے۔ شما عبدالواحد بزگ و عذاب کتا، شمئے یلہ کنگ وتی پادانی وت گڈگیں۔ پولیس بھائی، تو مارا پادانیا برے تمپا، ای کورا چی مارا تو کشاں کتا، ای سورگوے پلکانی توکا ما بزگیں۔ تئی حیال چی؟ تئی واسطہ ما ہیلی کاپٹر بندوبست بکنیں؟ پولیس والا، منا مری پرنت، منا بیہوش کنت تو توسینی۔ اگاں منا بیہوش کنت، تو منا چست کت کنے؟ تو پریشان مبو۔ تئی واسطہ ما بلڈوزرے بکس بندا کناں و ترا یلہ ندیاں کہ تو بیہوش بہ بمرے، تئی جاگہ ما جیلا برویں۔ ابا، اگاں تو بمرے نا، تو بچار ما آس روکیں۔ تو ہچ کت نہ کنے، بری تانا اودے چتر آپا ہاں۔ ما عبدالواحد لوگ نشتگیں۔ ابا، اے من پرماتا۔ بس کپ۔ بس۔ ابا، خدا، ابا، من نہ جتا۔ بس کپ۔ من نہ، ما عبدالواحد نہ جتا، ابا جتا۔ ابا، اشاں چو لانتکا، اے منا ترا جیلا براں۔ او اے منا ترا چترانی آماچ کناں۔ منا تو ابا زانے پدا چتر سک تورینی۔ من چو برداشت کن، ہمے جاگہ کمو سور تری، ہپتگے ءَ بعد وش بی، پدا تو چترے ورگا عادت کنے۔ منا چیزے کنگی، ابا ءِ گپاں صاف ظاہریں کہ جیلے روگ و ڈالے ورگ وش بی۔ بلے چو نزاں کہ من کردی شاہاں، من یک چتری ءَ مری۔ ابا! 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 اللہ! ہاں؟ چیش دعوا کنے؟ اللہ، واجہ مارا معاف کن، ما دگہ بر چوشیں غلطی نہ کن، ما شومیں چکے عقلا کپتگاں۔ ابا! ہاں؟ پولیس والا، منا شما تنیگتا شریا نزانے کہ من یک کراٹے بلیک بیلٹے آں و من شمئے دپ و دماغا ہونین کئیں تچیں۔ او کہ مئے دست بستگاں، تو ہون و ہریچ کنے دماغا مئیگا تچے۔ بزور ٹوسا۔ ہاں ابا، تو دیست منی پاور، یکے ٹوسا آئی ہاں گو شکا۔ من چو ویری گڈ، منا مگڈ، بیا وتی اوقاتا، ما نوں وتی دوسیری دستا نوں استعمال کئیں۔ اشاں مارا کشت وے کو نوں چو کنیں؟ من چو، تو بے فکر بو، حکم یکا منی کیسگا ایں۔ حکم یکا ابا؟ ہو، حکم یکا۔ من چو ترا یاد بی ڈوپگ ءِ سرا ما تو سمبوسہ و پکوڑا ورگا اتیں۔ اے بچتگیں مسالہ من وتی کیسگا کتاں۔ من زانت کہ من سختی ءَ کار دیاں۔ گڑا ابا در کن، شروع بوتی اوقاتا۔ صاحب، اشاں چہ ایشی من کراٹے بلیک بیلٹ آں، جتا جن جن دی کپتا۔ ہاں، آ موٹوا چا گوشی منا 2.5 کلو ہاتھ پہ سنی وڑا ڈائلاگ دسیری دستا۔ گرنشا۔ اول در کجا گوشتا؟ ما و ہچ مہم نکنی، من نزانی کجا گوشتا۔ عبدالواحد چی جواب دینی؟ یلک عبدالواحد، برے صاحب بودا میں انتظار ہیں۔ احبك حبيبي، تعال حبيبي، انا احبك حبيبي۔ تو دیدگ نورے وش دروشم لالی، تئی رنگ حیاتا کنت موالی۔ تو دیدگ تو ٹھیلگ، تو دیدگ تو نازل، تو دیدگ تو دلبر، تو دیدگ تو گونڈل، تو دیدگ نورے وش دروشم لالی، تئی رنگ حیاتا کنت موالی۔ نا برزگ بالاد کن است پلانے، انسان بدل جان نا کنت وڑانے، لب آئی شما سرخ چشمائی بزرگ۔ سالونک و بانور توکا، ادا کس آئے نہ رونے۔ بل توکا، دروازہ ٹوک پارے ہمدا انا۔ تعال، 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 تعال حبيبي، انا احبك حبيبي، تعال حبيبي، انا احبك حبيبي، بیا بیا منی جان، منی دل ارمان۔ تعال، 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 تعال حبيبي، انا احبك حبيبي، تعال، تعال۔ ما اشکتا ایشو ہچ نی، ایشو ہشکا زرتا عبدالواحد۔ عبدالواحد وتار مچیں مال دولت، اے بچکا تو بچار، اے درنگے منا چی آتکا عبدالواحد زرتا۔ عبدالواحد وتی ٹیلگ نیست، اش مپتا زرتا، اشا چی نہ لک دستا شتر وتی۔ گڑا تئی ہیالا چی، اے بچکا ادا مال ملکیت داتا کہ جنکی وتی نازاکیں داتا؟ ما اشکتا کہ باقر و عنایت اے وڑیں سانگبند اشیا نہ ملتگا۔ نگبت اے بچکا ہچ نی، من نزانی عبدالواحد چیا زرتا۔ شما ہچ سرپد نہ، وا سر بازاری گپا شما گوش دارے۔ حقیقتی گلاتون، روپیتا چی گوشے؟ ہاں، بزگیں باقر ء عنایت ء شنزار نہ بوتا، عبدالواحد ء صبروں نہ کتا و اشی نہ زرتگاں۔ زرتگی انچینی اشیا و ٹکائینی۔ اے مال، دولت، اے سہر، درو عبدالواحد ء چہ وتا کتگاں۔ اے جنک ء باری تعریفی گوشی کہ جنک 14 ماہی عنایت ء لائق نہ، باری ما چاری چتو عنایت ء لائق نہ۔ اناں ماشاءاللہ شوقیں بانور وتی جاگہ شریں۔ عنایت ء مال ماشاءاللہ۔ چہ ہوٹل ء نندا۔ خراب نہ ماشاءاللہ۔ ایشا صحیح کو۔ بانور و 14 ماہ۔ زلیخا، خوشی عنایتا، ادا اتکا کوکار و آزار جنگ کتا، پولیس اتکا گپتا برتگا۔ بلے ایشی و لائق نہ، ای لائق عنایت ء باقر نشار بوتیں۔ بلے وسر اے وڑے نی زرتگی عبدالواحد۔ عبدالواحد گوشی منی دور سیادی۔ ہچ سیاد نہ، سیاد باقریں عبدالواحد ء۔ ناکوزات چکنے۔ ہمے وڑا گوشاں۔ عنایت ناکوزات چکنے، باقر وتیگنی ناکوزات چکنے۔ عبدالواحد ء چدو شتریں سانگ بند نہ رستگا باقر ء وڑیں، عنایت ء وڑیں۔ بلے شم بزگا گریب بوتگا، شہ زر نہ بوتا، عبدالواحد ء صبر نہ کتا۔ ما وتی حقیں گپا گوشیں، بلی چاہے بانور وش بی شر، وش نہ بی شر۔ ما وتی حقیں گپا گوشیں، باقر ء وڑیں سانگ بند شہ زندگی بر نہ ملتگا۔ استا گپ چہ شر نہ انت۔ اناں۔ روپیدا، ما وتی حقیں گپا جائیں، پہ منی بارگا رنگ و شر۔ ما تو بانور چارگا اتکگیں، تو بس کن، ترا کار نی، تو بانور سالوکا بچار رونے۔ عبدالواحد نہ تئی چیا؟ منی ہچ نہ، بلے ما تو حقیں گپا جاں، حقیں گپا اللہ وش بی۔ روپیدا تو چیا ترسے؟ وتی دپا کبل کتا تو۔ زلیخا بس کن۔ من بس نہ کن، من مرچی وتی گپا جائیں۔ تو گتے دعوی میں سرا دیے نہیں آتا۔ دعوی پاد کے جنتا پاد۔ تو نہیں رنتا مر شدت سرا۔ اے رازو شو چلیم میں آرگا جندے گا روپا رونے۔ شما و ترسوک ہے۔ زلیخا برے، برے۔ گلاتون روپیدا مرچی کا پد من شما مرا نبی۔ شما حقیں گپ نہ جنے نا۔ تو سالوک بانو چارگا تو دعوی اتکگے۔ من دعوی کئی حسابا؟ خدا جست بکن بانور سالونکا۔ کلام برا شمارا، شما مردمے اتکگے؟ سالوک و بانور مردم اے وڑ و نچارے، شما جنگا اتکگے؟ آ وسرا گپ جا کہ عنایت چشیں اے وڑے، عنایت چہ کارا کہ دراجی ٹانگا؟ ما عنایت چہ کمترا؟ زر من ہستی، گاڑی دولت مال من ہستی، ما واللہ شکر ٹشا پشا برابر ما۔ چی گوشے عصمتو؟ شما شر نکو۔ ما شر کو، ترا ترسیتی روپیدا، تو وتی دپ بستگ و نشتگ، تو وتی حقیں گپ چیا نہ جنے؟ چی گوشے تو گلاتون؟ زلیخا، تو ہرچا وتی دعوا پیدا کنے۔ نی برنے، مردم بارے سالونک بانور چے گوشاں وتی دل ءَ۔ ما نہ ترسیں، ما وتی حقیں گپا گوشیں۔ سالونک بانور بچار چطور بوتا بیچارہ۔ چھوڑ دے بچا، عید بہ بانور سالونک۔ مردم چلیم بی باکر وڑے مردم آتے ناراض۔ بری، بری، بری نو۔ کارے کار تو پتا۔ ابا! منا بے سمیہ گا نبی۔ من روی سمیہ چاری۔ نگبت تو ترا کشت پہ سمیہ واسطہ۔ من ابا روی۔ من روی گپانی لازم گوش داری ابا۔ تو جاہلی ہے۔ تو سرپد نہ بے، تو برو گپانی گوش من روی گپانی گوش داری۔ تو نگبت مارا زری بزگ کتا، مارا جیل کنائینتا تو۔ تئی پت ءَ عنایت چیا نہ زرتگ؟ بلے، عنایت و منا سک دوست بوتا، منی مات ءَ منی ناپگ پہ عنایت ءَ برتا کہ عنایت ءِ دشتار تو، بلے مالے نہ بوتا، حالے نہ بوتا، منی پت ءَ نہ زرتا۔ ہاں، نام گپت بوتا، بایدی بزرتینی، چو مکتینی۔ او کہ ہچ نہ بوتا، اے پت ءِ جند ءَ ہچ نہ بوتا، کاروبار نہ، ہچ نہ، منی پت ءَ نہ زرتا پمیشا۔ ہاں، چو نہ زرتی صاحب کہ مال و زر ہچ نیستی۔ او مالی نہ بوتا، زر نہ بوتا، نہ زرتگ، ہمے واسطہ نہ جنگ و دعوی کتا کہ مارا بزور، مالی نی، حالی نی، مارا بزور۔ ہمے مالاری شما زرتا نی؟ او ہمے مالاری زرت من پتا وڑا۔ ہچ کہ ترا جنینانی گپاں گوش داری۔ چپ، بس کن۔ ہچ مگو۔ بس، بس۔ مرد گو چپ کن۔ اے تو جنینانی کائے تو گپاں گوش دار، انگت منا گوشے چپ کن۔ عبدالواحد، عبدالواحد۔ بس چپ۔ بس کن، شکن، بس کن۔ ابا، من ترا گوشیں، انگت سمیا منا دوست بی، دوست بی، تو گوشے ترا دوستی نبی۔ مرچی من اشی ریکارڈ کتگاں، گپ من گپتگاں، بچا منی تعریف کنگا ایں۔ گوش داری ابا۔ تئی پت ءَ عنایت چیا نہ زرتگ؟ بلے، عنایت و منا سک دوست بوتا، منی مات ءَ منی ناپگ پہ عنایت ءَ برتا کہ عنایت ءِ دشتار تو، بلے مالے نہ بوتا، حالے نہ بوتا، منی پت ءَ نہ زرتا۔ ہاں، نام گپت بوتا، بایدی بزرتینی، چو مکتینی۔ او کہ ہچ نہ بوتا، اے پت ءِ جند ءَ ہچ نہ بوتا، کاروبار نہ، ہچ نہ، منی پت ءَ نہ زرتا پمیشا۔ دیما ابا منی گیشتر تعریف کن، دیما گوش مدار۔ تو چاکی ترا جنکا سک دوست بی۔ گڑا ابا من ترا چے گوشی، منا دوست بی کہ؟ اے تو چتو گپتگاں؟ ابا من بلوٹی، من گیشتر گپت تو آورت کن، تو انچو کہ منا ساتھ بدیے گوں۔ من ترا منچو ساتھ دئیں، جنکا کہ ترا چو دوست بی۔ پادا بریں، من ترا چون ساتھ دئیں؟ بریں ابا۔ چدا بریں دور کن۔